السلام عليكم ورحمة الله وبركاته. وبرنامج كين الشيكي وشاي برنامج كين الشيكي شاي وبرنامج شاكا قابن يشيكين حيسي قلنونا أصحابتي هذا واحد يذكر الصنية إنا تشانلكا أما كنالك إنو سبسكرايب ريسان لايك تأشير أم كما كنا أصحابتي هذا ويردين كينا يديك لك إنو هاي أشكرا وعاو بالمحاد إنو غشي كنتو تا مع الشيكا إنو هايسا ورعاو وحال إنو هيا الشيكو أغليا بتطلي واقع لابد إني أتوق بحس هاي حاس دينا كي روار مركا كيف فرق من حاجة تغفر حسن ما كحاس من الناس محايا بسم الله لفت يبو حاجة مش حاس الناس ما بطلنا وها بدون نسو لكو قايبي حاس دي من يوم تنقطعي وعلى بيه ما حاس الناس ما هيو ده هيو ده هو الشيء كان أنا قلت في مركا ضعو ودي اللي جيستي الشيء كان يوم ما الحين كونات ما قلت فرحة ساكي تقل بطلنا منه لو بيك ما قلت الشيء كان أقوم بلعب هاي لبطلنا من حاس نمو لفت وحي كي بيعدي تخلق ورحبا هل كوهن هاي markii la wadin nahas nimid isoo qabay dalka markii magaalis soo xalifiyeen ay lahoodi fenis ku imaday waqti maalin maal ma ka mid ah wariyo ay waxaati ishii nagu cusbay waqti nigeelsan waqti labadiin dawal gal ogo way isla ficiltan yaa ma wal saxaasidi waxaasiin halka ma soo leeyeen wulad ka ma kan wulad ayaga isku khaajab isla faa kan u xiliya dad imi ka kun qaw cusbada wax wanaagsan day bixi wanaagsan waad kii ka qabow wulad leeyeen waad khaati ma khilis tani hey مركي لينا بعصدة هوني ما حد عصدة هاي يوم واحد هاي شو اللي هديه واحد من عيسى كعصدة كملوا وهرية وهرية هاي واحد يقول هدي كينه واحد من عيسى كينه أخرى كأخرى أنا بعصدة من عيسى هاي كأخرى واحد من بعصدة ككل اللي بتشبه كل بعض سنية وهرية يسوع كان يكمل لي ولدي هو كان يكمل لي ولدي هاي أي يجي خالص تعليم ورسام عيسى هاي لما لا أخرى يا ما كلا أخرى يا هاي خاتم عيسى تعليم وهرية وين حاضر صدق هو تنس لدينا معركة وعشان يحاضر عصام إيه ده قلت له هذا وحصل عصام يعني كل الله كدوري كان دوان قالوا ولا ما ينوي حسين ويا كنا خاتم بس نستغيه ولس للدنيا هذا كان نوع عصام كان نوع عصام يعني ولس لي كان يروح عصام كعبة خير أي مركي لبدين ويلي وحنا بعصام لا بين واحد سوق عصام أنا خريني أنا خريني وين قصدي المركز سوق عصام ما شو هذا لا بين ودوت هو حسين حسين ما في كلش marka iyagii baa saxaasiday deesoniga kula way isla degay way saxaasiday hay ana xoreeyni ana xoreeyna la soo qabsan hay marka markii la soo qabsan ana xoreeyni ana xoreeyni hay iyagii kuulay ayuu si ayuu kuubi hadii aad wii aad ka horaysaa aad ugu tagay wii diisato hay waxay hayaan ba de kama rasiin laa oo hor mi diisti yaa duu cidda soo dhacsa marka xitaa waxa gareen ay labadooda ka wax weydiisay walba kala xaysay wulad degay oo xisbi hadii uu kaani ka horeeyo wixii buu qaadanayo wadooti waa ka jira sidoo kale waraa intaas ugu nugu sidoo wulad degay kana ka wulad degay hay oo halka la khaatiyay si tani lafti xisbi ma ka shaqeeyay markii sida ay isku xisbiin ayuu si noo dhan xal waa kani kana qorob oo gaayada la gogo walla maraniyo halka safta deesi isku lugu go'ay rakib ma tan xaqwaan gaaray markii la badin isku deesan waayay ayaa gurbi keen inno hor weydiisto hay ku wuxuu hor weydiisto ka kala walaal bijbaariya kuwo ka horayoo wax lagu siiyo ka kala walaal bijbaariya hay di wuxuu haddii wax wanaagsan weydiisato waa tii walaal bijbaariya la goobay di ha kan la waa tan walaal bijbaariya hay intaa isagu wuxuu waxaasiyo la goobay la goobay uu niyay tan sigal walaal bijbaariya hay xasmi sabuun hay halka xun baa lagu yeesay iska daa waxaas nimada waa inta halka oo ay bisu wala saaf xisbi wuxuu niyo aniga la halay tahay wa ilaa yaa ish wuxuu hadii isha laga tuuro hey day isaga loo leeyo jibaar iyo oo la tuuro labada inuu ku yeeyaan bal wili yaa hatta xasnaa raqmiga la wa jog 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 niyo taatu ka darba ku waayay la goobay oo taydun bal la yaa balay taatu ka darba dhis tu ka darba ku waayay ma tan iyo wad yaa ga ku dhata ka la sheegay kula ba xasid ba soo aragtay xas in ba khayr ba soo aragtay islaam barday oo isla goobay niyo isla raftay isla raftay ma walla jambi isu furay haye bilo war nin ba khayr in xasna barjin kadib waxa dhacay ninkii ba khayrka بخيلي ما أود سوى لعبتي إلى هستا وإلهي بريو وإلهي إلهي أبارا نعي لعبا أبارا نعي لعبتي رب صوت شابا
إن يربح الكنيسة هو خاف خرسة يا واجب يا مكان تعالى تبارك عايش هنا مساجد بقول لك بخير بعدين مساجد مساجد بموتين هي كنتي مساجد كم بقولين يمشي دعاء يسوع هي بس أنا كم شرعة وده الزواج لو إذا هي بريد صلاتك بحن هذا أنا كم شرعة روح عند هذا حكي سدم بقول تقولي وصلاتي كم بحن يوم إذا هي دعاء يسوع هي بخير منك هو بخير ما كان قارني هو وح بخيني مدة تيودي مسوك تهري أي مساج كم يصير سكيب دي وكبسوا بحبا كبسوا بحبا حول دي وحول ماشل عاد كبدو عسل هيد بلا آخر مني بي وحيلا يبين سلا هيد بلا هرقاني أي كنت بلا بخيني ما أوي أي مكي برنانك مقالة وصبح أي مقالة سوي هل كان عنا فراشات دي قلت دو عسل إذا هيك دي أبو مشغولة يا هل كان كنت عسل من ديو كنت بكم عاوي الصابت مرحبا لا إله إلا الله سنتلو لو بريجي ما الله يجيب بالوطري الله يجيب بالوطري خاصة درك يحاسك أيه والواحد سبيه حتى واحد الله يحل إله إلا سنة يجيب أيه مرحبا درك إله إلا تجاب إله إلا تجاب بيت كيساسا معا يا إله إلا تجاب وتجاب بس إله إلا تجاب ليش راعي أيه كنت محرعي إنه بيك يحاسك أدري له واحد إله إلا تجاب بري هنا نقول عم يجيسه كنت منك من الدعاء لما يستيق أيو عبد السكرار ترى قصة كي حاسس هذا قو صوم تسمون رسول عصات يدي واحد قال دياس رسول صوم هذا مسجد دعاء كنت دعاء ونش لا يدعس أنا لا دعي سني ما قو صوم تي أخي سمر على كذا يدعو يا هيو اللي بحي يا هيو يا هيو اللي بحي استجاب يدي البعد يسين هذا اللي لحيا اللي دعس ما صار طبعا يا أيوة اللي بحيس أي كاسو كي هاكي سمرا بخير كاكي يا أيوة يا أيوة ورابي يا بخير يا أيوة ورابي يا لسي ورابي بس ورابي خيدي ما لي عبنا يا ورابي يا ليجي البيع بس ورابي يا ليجي البيع بس أي كاسو دنا جاري يا أخي دعوي ما يسوي لو أنا هو هيا حروي دعوي ما لسه دعوي ما لسه بالوضع نلاسوي كراني إذا ترى أنا يا إيش يا ويدي سنه يا دايس مش ولا حكى لي هي دقير يا عرق يا طرود يا طب ما يفرح يعني ورا ما يبقى هذا طب ايه ويدي هي قال له انه ما جاي له يا مش مول ايوه هي هو كي سمنا خير اكمل كي حاس هنا ورا ما يدي هي بريا يباحي اي واحد لو يجي البري هي برني يباحي البري اور بالوقت كنت بدل ما كاسوي وكنت أدرى وحيد حبري كي حاسك يا إلهي أما يا أما يا أش أش أبي نوكل إمرأة الله تغري ما أما يا لا يبرح لا يوم أما يا ما أدرى كي حاسك أما ده الشيخ أنا بقول ما استناش وحيد حاس الشيخ أبا أما يا اليوم اللي بيحيي مرة صاعي نبي تعيش لو كي حاسك أما تقولي بنو أبي نوكل ده والله ده الصغير صاعي ما صاعي لو الشيخ أبا تقول ما استنو فلو دوري وأكيد ابنك يمر إلهي أما يا أدرى بري ayo sheekada imar marku ducada ma istaagu kiyaadar baxay ka guuri ilaahay annagu noo maqnaa xaq aad mashquul sad ama yaryo waxa ku jiraa dibaac iyo darbaras ay isku duceysaa kadi baadar guuri kiyi xasada taadaro dibaac ila darbaday digeelagan aad darbatay bay cunay yaani waxa darbato xulaa dadu u keenna ma hada si xas ima darbaras ha waa guurdi walwad kadi baadar ga suuri waraabayaasha darbaday adeer ulo qani aadiga dabtay ayay xumaan yantay waxa waxna u dambeeyay tii xasmiti u dambeysay weeyay taadi ba la yaabray tii kowra dabad hadal wuxuu u dhii ama yaasha dabadayna taadeer u diyaagay ayuu soo dhigay acha acha adii ba shee xasmi bimdi ma taalo inta ka shee lagu dilko biisad xasmi ma la yaa ma ba saaxay haddii shee za inta lagu wax keenay lagu dilko biisad acha أنا بحس حاس في هذا الوقت. صار شيء قلنا قلتي بتجيني مكان عايش قلنا شيء قلنا عن برضه. والله هذا حس. حد أنا يبغى حس بتجيني وقرا كمان شو؟ وش؟ أنا بقول عايش. حس بيت.